بے روزگاری، گران بہائی و ایدگہ اڑ و جنجالاں چہ ستائتگیں مخلوق چہ ہر آؤکیں حکومت ءَ بازیں امیت دارنت، بلے حکومت کاینت، گوزنت، مخلوق ءِ امید پہ ناامیدی ءَ بدل بنت۔ گریب روچ پہ روچ ءَ گریب تر و امیر روچ پہ روچ ءَ امیر تر بوگ ءَ انت۔ ہنون گوستگیں حکومت ءَ چہ مخلوق بیزار ات، آئی ءِ مستریں وجہ گران بہائی و بے روزگاری ات۔ چیزے روچ ءَ ساری حکومت بدل بوت، یک نوکیں حکومتے ات۔ مخلوق بازیں امیت چہ آئی دارگ ءَ انت و بازیں مخلوق ناامید انت۔ اے بارے ءَ مخلوق ءَ گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ نوکیں حکومت ءِ تبدیلی ءِ گپ انت کہ یا سابقہ حکومت ءِ ما جسے گپا بجناں، سابقہ حکومت ءِ جسے تمامیں کارکردگی صرف اعلانات ءَ بوتگ۔ آیاں بے روزگاری اضافہ کرتا، کرڑاں جسے نوکری جسے درا جسے اعلانات ءَ کہ محدود بوتگ۔ موجودہ حکومت چونکہ سیاسی مردمانی جسے سیاسی قیادت ءِ دستا انت، ما امید کناں کہ موجودہ حکومت مخلوق ءِ بے روزگاری ءَ و مہنگائی ءِ سرا قابو کن۔ و سیمی گپ اش کہ بلوچستان انتہائی پسماندہ علاقہ ءِ، آئی ترجیح بنیاد ءَ آئی مسئلہ حل کنگ ءِ نیمگا روت۔ پیشا بلوچاں گوشتہ کہ اور گوارن نگن کپے، نگوارن نگن کپے۔ مردم ہر ایک امید آئیں۔ مردم بھی چہ موجود حکومت ءَ امید کن کہ آ بازیں بہتری بیاری۔ ساری حکومت ءَ تو خیر ہما بارے ءَ دگہ گپ نہ جناں، کمو مہنگائی بارے گپ جناں کہ 40 کلو والا جو ما آرت بوتا، آئی سر کرتا 1300 بوتا، آئی سر کرتا 3000۔ شکر بوتا، تقریباً 50 بوتا یا 40 روپے کلو بوتا، آئی سر کرتا 120، 100۔ ہمے وڑا روگن بوتا، ہمے وڑا آدگہ خوردنوشی اشیا بوتا، آنی قیمت تا 100 فیصد یا 50 فیصد یا گیشتر اضافہ بوتا۔ جو بلوچستان آدگہ جو معاملات ہستاں، بلوچستان مردم بھی امید کنن کہ آ حکومت ہمے معاملات بھی شریں وڑیا گیش گیوار کنتے۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔